ماشاءاللہ سئیں ماشاءاللہ، اے ݙیکھ سڳدو ساݙی گاݙی لوڈ تھیندی پئی ہے، کھاد لوڈ تھیندی پئی ہے، ݙیکھ سڳدو ݙاہ ویلر لوڈ تھیندا پئے۔ انشاءاللہ گاݙی اڄ لوڈ تھی تے نکل ویسوں تقریباً 5 بجے فائنل۔ اے سئیں ݙیکھ سڳدو فائنل اساݙی گاݙی ماشاءاللہ لوڈ تھی تے نکل آئی ہے۔ اے میرا شاگرد ہے مدثر، جام مدثر صاحب، اے سامان شمان اتے سٹیندا پئے۔ پہلے اساں اینکوں مریسوں شاپر، کیوں جو بارش دی وجہ توں جیڑھا ہے اساکوں ݙر خطرہ کائنی ہوندا، جیلے بارش تھیندی ہے۔ پہلے شاپر مریسوں، شاپر دے بعد ولا جیڑھا ہے اساں مریسوں اینکوں ترپال۔ ترپال مارݨ دا اے فائدہ ہوندا ہے جتنی مرضی بارش تھیوے مال کائنی پسدا، کیوں جو ہک جیڑھی ٻوری ہے نا او تقریباً 14، 14.5 ہزار روپے دی ہک ٻوری ہے ڈی اے پی دی۔ اے ݙیکھ سڳدو ہے ساݙی گاݙی کھڑی ہے تے این ایل سی دیاں گاݙیاں کھڑین، استاد ہوریں سارے اٹھے ودن سویرے سویرے۔ اے استاد ہوریں دی گاݙی لوڈ تھی کھڑی ہے، لیکن اے استاد ہوریں دی گاݙی دے اتے ٻئی لوکل پیسن اتے، وزن پیسن، بھرسے ترپالاں مار سارا کجھ فائنل کر تے ہر کوئی اپݨی سفر تے روانہ تھیسے۔ این ایل سی دیاں جیڑھے اے گاݙیاں نے تقریباً ٹوٹل ادارہ سرکاری ادارہ ہے، آرمی دیاں گاݙیاں، آرمی دے انٹرے چ ہن تے ڈرائیور حضرات ہن جیڑھے او وی یعنی کہ آرمی ملازم ہن۔ اے ݙیکھ سڳدو اے 10 ویلر کھڑے ہن، پٹھاݨے دے ہن 10 ویلراں۔ اے وی اپݨا تقریباً کوئی پشاور آلے پاسے، کوئی کوئٹہ آلے پاسے، کوئی کیڑھے پاسے، کوئی کیڑھے پاسے ویسے۔ تے ݙیکھ سڳدو اے گاݙی لوڈ تھی ڳئی ہے۔ انشاءاللہ رسے ترپالاں مریندوں، رسے ترپالاں مارݨ دے بعد ولا ناشتہ کریسوں، ناشتہ وغیرہ کوئی چائے شائے پیسوں، چائے وغیرہ پی تے اپݨے سفر کوں روانہ تھیسوں۔ فی الحال اساں کم کر گھنوں، انشاءاللہ تمام بھراواں دے نال ولا شیئر کریندوں۔ ماشاءاللہ بھائی جان، الحمدللہ، اے ݙیکھ سڳدو اساں رسے ترپالاں فائنل کر گھدے سے۔ باقی ہݨ ناشتہ کریندوں، ناشتہ کرݨ دے بعد ولا ویسوں بلٹی بݨویسوں اݙے توں، بلٹی وغیرہ بݨوا تے ٹرانسپورٹر توں ولا انشاءاللہ ٹرسوں اساں اپݨے سفر آلے پاسے۔ اے ݙیکھ سڳدو ماشاءاللہ رسے وی لڳ ڳئن، ترپالاں لڳ ڳئن۔ ہݨ بارش وغیرہ وی آ ونڄے تاں اساکوں کوئی ٹینشن کائنی، کیوں جو اساں اپݨی حفاظت اپݨی خود کر گھدے سے۔ باقی ٻیاں گاݙیاں کھڑین این ایل سی دیاں، استاد ہوریں او وی رسے ترپالاں مریندے پن۔ انشاءاللہ نکلسوں اپݨے سفر کوں۔ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، اے ݙیکھ سڳدو استاد این ایل سی آلے گاݙیاں لوڈ کیتی کھڑن۔ انشاءاللہ اساں ہݨ نکلسوں اپݨے سفر کوں۔ اے گاݙیاں لوڈ تھی ڳئین، نال اساݙی گاݙی وی لوڈ تھی کھڑی ہے۔ تقریباً گاݙیاں جیڑھیاں ڳیاں ہن کھاد دے اتے لوڈ تھی تے آ ڳئین، باقی کجھ پارکنگ اچ کھڑن۔ اے ݙیکھ سڳدو اے کھڑن سامݨے این ایل سی دیاں گاݙیاں، اے 10 ویلر کھڑن جیڑھیاں کوئٹہ تے پشاور آلی سائیڈ تے چلدن 10 ویلر، اے اوہے گاݙیاں۔ اے سامݨے این ایل سی دیاں گاݙیاں کھڑن۔ انشاءاللہ اپݨے سفر کوں روانہ دوانہ تھیسوں۔ تے تمام بھراویں کوں ریکویسٹ ہے کہ اساݙے چینل کوں لائک سبسکرائب لازمی کیتا کرو تے بیل آئیکن کوں دبا ݙتا کرو جو اساݙی ہر آوݨ والی ویڈیو تہاکوں ٹائم تے ملے۔ السلام علیکم۔